ڀرڻ آيا آهيون شاخ تي، پاڻي آهي ڪونه پيئڻ جو، نلڪا آهن ڪونه، خراب لڳا پيا آهن. اتي پاڻي رسي ڪونه ٿو، مال مرندا اڃ، ماڻهو مرندا. مٿي بيلدار پئسا وٺيو، موڳا کليا پيا آهن، اسان لاء پيئڻ لاء پاڻي ڪونهي. ٻڌو، ٻنيون وڃي ڌوڙ پائين، پيئڻ لاء هجي، مال مري ٿو اڃ. اسان جي اپيل آ اڳتي اسان کي پاڻي ڏيندا وڃن، اسان جا مال مرن ٿا، اسان جون ٻنيون سڪن پيون، اسان پاڻ سورن پيون. ڏوڙ شاخن تي پاڻي پيئڻ لاء پريشان آهيون، اهو مهرباني ڪري جيڪو سو پاڻي اسان ڏي اماڻيو، ڪوشش ڪريو اسان به پريشان لڳا پيا آهيون. هتي جيڪو داروغو آهي، ايس ڊي او آهي، بيلدار آهن، انهي کي ڪجهه دٻ ڏني وڃي ۽ پئسا ٿا وٺن الاء ڇا زميندارن کان هيڏي پاڻي مٿي اماڻين پيا، اسان ڏي اچي ئي ڪونه ٿو پاڻي اسان. نوري شاخ چڱو ڪجهه پاڻي واڻي ڪونهي اچي ته اها شاخ لڳي پئي آهي. بيلدار وٽ اچي ٿو اهو چئي ٿو پئسا ڏيو 5000 پوء شاخ جو پاڻي روانو ڪيون ٿا ٿي چئي باقي ٻيا بيلدار اچن ڪونه جيڪو اچي ان کڻي ڇڪي رکي ڪير ڪونه ٿا بيلدار داروغو اسان پئسا ڏيو پوء اسين پاڻي ڇڏيندا نه ته پاڻي ڪونه ڇڏبو. اسين ان نمبر اسان جي ٻني ٻني فصل ۾ پکيا پيا آهن ته جيڪو پاڻي ڪونهي هاڻي ڇا ٿا ڪيون اسين اسان جو پاڻي آهي کارو هاڻي پاڻي اسان وٽ آهي ڪونهي هاڻي ڇا ٿا ڪيون اسين مالي جو پاڻي پيئڻ لڳا اسان شاخ جو پاڻي ڪونهي هاڻي ڪيڏانهن وڃون اسين غريب ماڻهو مسڪين ماڻهو پاڻي شاخن ۾ ڪونهي واڻي شاخن ۾ ڀري ڀري پئي آهي ته شاخن ۾ پاڻي ڪونهي کپي ته پاڻي اسان کي روانو ڪجو مهرباني ڪيو ۽ ٻيا جيڪا چئون ٿا ته پاڻي اسان ڏي اچي ته اسان کي پئسا ڏيو اسين پئسا ڪونهي مٿي پاڻي جام آهي مٿان واٽر ڀريا پيا آهن اسان وٽ پاڻي آهي ڪونهي. پاڻي جي تمام گهٽتائي آهي جيڪو تو وڏا وڏا آفيسر سروير آهي ايس ڊي او آهي انجنيئر آهي ڪو هن تي هن جو غور ئي ڪونهي ڪو هڪ بيلدار يا ٻه ايندا آهن ڪو ٺلهو چڪر ڏئي ويندا آهن انهن جو غور هتي ندي هلي ڪانه ٿي پوء هتي واٽر جيڪي آهن سي ڀڳا پيا آهن انهن جون پليٽون وڏيون لڳيون پيون آهن انهن ۾ پاڻي وڃي ٿو اسان وٽ اڄ تاڻي پاڻي رسي ٿو رسي ٿو هڪڙو 5 منٽ 10 منٽ ڪلاڪ هلي ٿو وري پاڻي وڃي ٿو هليو هارو جيڪي ويچارا آهن پاڻي وگهي اڃ وگهي کارا پاڻي ۾ جر ادا جيڪي انهن کي پاڻي پيئڻ جي لئي ڪونهي ڪو مجبور حالت آهي هتي ماڙين جي آئون هن جو آرڊر آهي ته هن شاخ جو پاڻي ڪڏهن به بند نه ڪيو وڃي هن هتي جر جيڪي هتي کارا آهن ماڻهو جيڪي هن شاخ ۾ پاڻي پيئندا آهن ان جي ڪري هن شاخ جو نوٽيس ورتو وڃي ته ڇا جي لاء پاڻي بند ڪيو ويو آهي گهٽ ٿي ويو آهي ڪيڏي مهل پاڻي آهي اچي ئي ڪونه ٿو معنيٰ اسان وٽ پاڻي هلي ئي ڪونه ٿو جيئن اچي ٿو رڳو ڏسڻ لاء پاڻي اچي ٿو باقي ٺلهو پيو اٿي ٿورو گهڻو هلي پيو سٺو، پوء هتي جيڪي پنج ست اٺ واٽر آهن انهن ۾ پاڻي سٺو هلي پيو، هتي چار پنج واٽر جيڪي ٻه چار واٽر آهن، آخري جيڪو هي مرين جو واٽر آهي ان ۾ ته ڪو پاڻي ڪجهه ڪونه ٿو هلي. آفيسر پئسا وٺن ٿا، وڏيون ڪونه لڳل هن واٽرن جون پليٽون جيڪي آهن سي وڏيون لڳل هن ڇڏيون. ها ڪجهه جو ڪونهي، دروازي کان پاڻي اسان وٽ گهٽ ڪيو ويو آهي، دروازو اسان وٽ آهي پاڻي گهٽ آهي تمام دروازي کان پاڻي مٿان تائين گهٽ آهي اسان کان. پئسا ڏين ٿا يا پر مقصد اهو آهي ته. پليٽون وڏيون لڳل هئن، پوئتي پاڻي پويان وٽ کڻيو ٿا وڃن ۽ هتي جيڪو ٿو پاڻي ڪونه ٿو پهچي سگهي. شاخ نوري پاڻي هي واٽر ڪورس تي پاڻ بيٺا آهيون هن وقت اهو آهي ستون بيل ٺيڪ آهي هن کان مٿي جيڪي آهن ڇهون آهي ڇهين جي وچ ۾ وري ٻه اليگل واٽر ڪورس ڏنل آهن اهو به ڪو واٽر ڪورس ڪونهي ڇو ڇهين ستين ڇهين کان پوء ستون ايندو ٺيڪ آهي پوء هي ٻه واٽر ڪورس ڪٿان آيا آهن ان جي سائيز وڃي ڏسو ته گهڻو ملو آهي 5 انچ ادا اهو رعايت آهي خبر توهان ڪنهن کان پڇي ڏني آهي ڇو رعايت ڏني آهي گهڻو پاڻي هيو تنهن جي ڪري ڏني آهي يا آخر ڪهڙو ان کان هلو ته هاڻي آئون توهان کي اڳتي هلي توهان کي ڏيکاريان ٿو ته هي ڪهڙي واٽر جي ڪمانڊ ايريا آهي هي ڪهڙي واٽر جي اهو سڄو ڪجهه مس مئنيجمينٽ پاڻي جي چوري ۽ رشوت آهي. ايس ڊي او هي ته بيلدارن جي هٿ ۾ آ هي ته بيلدارن ۽ سرويئر ۽ انهن جي هٿ ۾ آ ايس ڊي او ڪيس نٿا وٺن تنهن جو مطلب آ انهن کي پنهنجو شيئر ملي ٿو ڪڏهن هن تي ڪو ماڻهو ٿورو به توجه ڏني وڃي يا گورنمينٽ توجه ڏي ته هي حالت نه ٿئي. جي باوجود به هن کان پوئتي به هن ستين واٽر کان پوئتي به جيڪي واٽر ڪورس آهن چار واٽر ڪورس آهن آئون ٺاهيان ٿو يا ٽي واٽر ڪورس آهن انهن ويچارن وٽ ته ڦڙو پاڻي جو ڪونه ٿو وڃي هن واٽر ڪورسن جي توهان هي حالت ڏسو ٿا ته اسان پنهنجي جياپي جي لاء ڪيون ٿا پر تڏهن به ڪري نٿا سگهون تائين توهان پاڻي پهچائي ڏيو اسان کي پهرين ڳالهه ٻي ڳالهه اها ته هي پنهنجي مرضي سان توهان رعايتون ڏنيون آهن اهو ڪنهن جو پاڻي آهي پاڻي پڇڙي وارن جو وڪڻي ايس ڊي او ۽ سرويئر ۽ داروغو پئسن لاء وڪڻن ٿا يا وڪڻڻ ڇڏي ڏين هنن کي سنڀالين ٿا آٽوميٽڪلي آخري وقت واٽر ڪورس تائين پاڻي.